حيدرآباد ۾ قديم سنڌي وسندي کاهي روڊ جي رهواسين بجلي جي اڻ اعلانيل لوڊشيڊنگ خلاف احتجاج ڪيو. کاهي روڊ، ناهين جو پڙ، ڇتن شاهه بخاري سميت مختلف علائقن جي رهواسين حيسڪو ميمڻ سب ڊويزن جي ايس ڊي او خلاف نعريبازي ڪئي. هيڏي شديد گرمي لڳي پئي آهي اسان وٽ حيدرآباد ۾ مگر واپڊا وارن کي اهو حياء شرم ڪونهي ته هينئر اسان جا غريب عوام لڳي گهر ۾ ويٺا آهن پر 12 12 ڪلاڪ لائيٽ بند لڳي پئي آهي. اسان سي ايم سنڌ کي اپيل ٿا ڪيون، واپڊا جي اعليٰ عملدار کي اپيل ٿا ڪيون ته مهرباني ڪري ان جو نوٽيس وٺيو وڃي. علائقي واسين جو چوڻ آهي ته ميمڻ سب ڊويزن ۾ 8 ڪلاڪن کان 10 ڪلاڪ بنا جواز بجلي بند ڪئي وڃي ٿي، جنهن ڪري علائقي واسي تمام گهڻو پريشان آهن. لائيٽ همين 2 گهنٽي هي ملتي هي 12 گهنٽي نهين انهون ڪي مرضي پڙتي هي جب لائيٽ ديتي هين هم ڪو نڪالني ڪا تو انهون ڪا بس شيڊول روز نڪالني ڪا هي ڦر ڪهتي هين ڪي لاڪ ڊائون ڪي ليي آپ گهر پي بيٺي اگر لائيٽ نهين هوگي تو هم گهر پي ڪهان بيٺين گي. حيدرآباد سٽي ۾ ۽ ٻيا به ڪجهه اهڙا علائقا آهن هن بجلي جو اهڙو بحران پيدا ڪري ڇڏيو آهي اسان پرزور اپيل ٿا ڪيون هن گرمي ۾ مهرباني ڪري عوام کي بجلي مهيا ڪن. قديم سنڌي وسندي جي رهواسين حيسڪو چيف سميت اعليٰ اختيارين کان مطالبو ڪيو ته بنا جواز بجلي جي بندش جو نوٽيس وٺي کين سهولت فراهم ڪئي وڃي. ڪئميرا مين نصيب رند سان گڏ Faheem Babbar, Sindh T V news, Hyderabad.